مساء الخير مسيو رحماني، مرحبا بك. مساء الخير، بونسوار، السلام عليكم ورحمة الله وبركاته. أزول تو الموند، أهلا وسهلا بالجميع. مرحبا. كيما كل جمعة واش نقولوا، أول حمام نبداو به برافو برافو، تهنئة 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 للشعب الجزائري كامل للتابعة تاع الجمعة اليوم عبر يعني مختلف ولايات الوطن، رغم أن المناطق الداخلية لازمها تتعبأ أكثر، لكن المهم التظاهرات الشعبية يعني كانت كافية ووافية اليوم، ونفس الأهازيج نفس المطالب، يعني السلطة ترجع للشعب والقضاء على هذا النظام. لا تفون لا تبون لا حاجة أخرى، الجزائر ترجع لولادها الجزائريين، هذا هو المطلب الشعبي. دونك مرحلة انتقالية في ظروف أمنية تكون حقيقة ظروف تسمح بانتقال السلطة من السلطة الفعلية اللي هما الجيش إلى الشعب والهيئات الشعبية والمؤسسات الشعبية. Monsieur Rahmani, ce vendredi, l'intérieur du pays ne sortent, enfin, ils sortent peut-être pas nombreux parce que كان بزاف الحضرة فيهم، الاعتقالات بزاف، donc voilà. صح. حقروهم بزاف parce qu'ils sont pas très nombreux. Rien que بومرداس اليوم il y a eu beaucoup de هذا الفيروس c'est les policiers parce que c'est devenu un vrai virus, les policiers ما حبوش يفهموا. حنا عطيناهم على كل حال الفاكسان ضد البوليسيه، هضرنا عليه بزاف، سمونا عنيفين. واش راح نقول لكم؟ il faut passer à l'action. il faut que الشعب الجزائري il faut que الشعب يوضع حد للشرطه اللي يتعداو في التظاهرات السلميه. برك دونك في الحاله هذه لازم من الشباب ومن الشعب يعني ما يسمحوش للشرطه تتعدى في المتظاهرين. الدفاع عن النفس حق مشروع دوليا وحتى عند رب العالمين. الدفاع عن النفس حق. درك الشعب الجزائري عنده الحق انه يدافع عن نفسه. Tout à fait. Monsieur Rahmani, d'ailleurs, tout de suite, les gens réagissent. Il faut riposter. Il faut arrêter les spectateurs. Forcément, c'est vrai que c'est une marche pacifique, mais ils doivent se défendre. Aujourd'hui, pacifique, ils se défendent même plus. C'est ça. Mais هذه خدمة تاع من؟ هذه خدمة خدموها أبواق أخرى، خدموها الإسلاميين. علاش؟ باسكو الإسلاميين ما يستناوش أنهم ينحيوا النظام هذا، يستناو أنهم يستفادوا منه، أنهم يديو في البرلمان، أنهم يديو في المحليات، عندهم خطة سياسية كما داروها في مصر واحد الوقت كي شاركوا في الانتخابات كأحرار وداو معظم البرلمان، عندهم خطة ممنهجة يمشيو عليها. دونك هنا ولات قضية الإسلاميين، ولات قضية كذلك ماشي غير الإسلاميين، باش ما نتهموهمش وحدهم، الأحزاب الأخرى، لا فافاس، لو ار سي دي كومباني. انت تاع الار سي دي وتاع لا فافاس وتتظاهروا مع الناس وتهضروا، والنواب نتاعكم مازالوا في البرلمان، والميار نتاعكم مازالوا ميار، ولاعبينها مع الحراك، ما انت حاكمين العصا من النص. دونك انا باش ما الناس تقولش عندي اتجاه عدواني ضد غير الاسلاميين، لان الاسلاميين كيما فيروس كورونا ولا اكثر ولا ايبولا، لكن الاخرين ثاني كيفهم كيف الاخرين سي الكوليرا والتيفويد، والاخرين ايبولا والكورونا. وحنا ما نسحقوش كاع امراض، حنا نسحقوا دوله صحيحه جديده، دوله قانونيه، دوله عداله وقانون. وين الماده القانونيه؟ ما تسمعوا مني لا كلمه ديمقراطيه لا كلمه لائكيه، لا فصل الدين عن الدوله، تسمعوا مني كلمه واحده، الدوله القانونيه، دوله العداله. وين العداله صح مستقله، وين العداله صح هي تكون الاطار الحاوي لكل العمل السياسي. D'ailleurs, سماو la marche d'aujourd'hui Corona Hirak, Monsieur Rahmani, pour rire un petit peu parce que. Oui, il faut rigoler parce que le chef Jazari, il a le sens de l'humour. Il a le sens de l'humour, c'est ce qui lui fait tenir. D'ailleurs. Alhamdoulilah, bien sûr. D'ailleurs, le système algérien, l'Algérie renforce son dispositif de dépistage du virus. Il n'y a même pas eu de dépistage. Là où des avions. En tous les cas, ça passe sur la presse. Il renforce
C'est-à-dire, s'ils renforcent, c'est qu'il y a eu dépistage. Alors qu'il y a eu 2 avions de Pékin-Alger, ils n'ont même pas eu de contrôle sanitaire. Bien sûr. شفناهم. علاه plus que ça madame. Plus que ça. صح, ils dépistent avec quoi? يعطيونا une facture باللي شراو les moyens pour dépister le coronavirus. عطيونا une facture. بصح تاع الصح باسكو نفيريفيوها هنا في الخارج. Parce que vous n'avez pas les moyens, نتوما, pour fabriquer vous-même les moyens de dépistage. أيها الشعب الجزائري, دولة ميكي هذه وبوباي, حاشاه ميكي ديزني سي انورم, كون تشوفوا ديزني تحيروا التنظيم نتاعو. دولة الحشرات هذه اللي على راسها تبون, ما عندها لا الكفاءة لا الإمكانيات أنها تصنع يعني المؤشرات اللي تدل على مرض الكورونا فيروس. لازمها تستوردوا, وما استوردت والو إلى يومنا اليوم. ما استوردت والو, تبع في لا طومبيراتور. يعني ربي يستر الشعب الجزائري برك ان شاء الله, ربي ودعاوي الخير. يعني نطلبوا التدخل تاع رب العالمين في الموضوع هذا, لانه دوله كيما هذه ما عندها حتى مسؤوليه. هذه دوله مجرمه اجراميه, هادو سي دي كريمينال, وما يهمهمش داير كون يجي الكورونا فيروس ويقتل 40 مليون جزائري, او كونتراري يموتوا بالفرحه. هكا يقدروا يبيعوها كاع. صح ماشي هما بايعين بصح معطلهم شويه الشعب برك, جاهم ثقيل في البيع على الشعب. جاهم ثقيل. Ils veulent vendre la société, mais sans le. Ils veulent vendre l'Algérie, gars. Voilà, exactement. La vendre. Voilà, vendre la société sans les employés. C'est ce qu'ils veulent. C'est exactement ça. Donc, ils ont essayé plusieurs fois. Il y a eu combien de. Ils ont essayé plusieurs fois de tuer le Chab Jazairi. Ils sont en train de tuer. Hein. Oui, on le sait, monsieur. Chab Gadimo, ça. On le dit depuis. Entre les maladies, les intoxications, la stérilité, l'infertilité, هادو كل قتل واجهاض الى مستقبل الجزائر. هنا كاين عمليه اجهاض مبرمجه للجزائر كدوله وشعب. On peut leur souhaiter que le malheur, les généraux وهذا السيستم ان شاء الله يخرج فيهم فيروس جديد اكثر من كورونا ويقتلهم كاع. ان شاء الله يد الشعب الجزائري تقتلهم كاع. ان شاء الله يموتوا على ايادي الشعب الجزائري. الضحيه تاعهم هو اللي ينتقم لنفسه. ان شاء الله. دونك خاص الشعب ينتقم لنفسه, لكن ما ينتقمش بطريقه فوضويه, ينتقم بطريقه منظمه. دايوغ مسيو رحمن, التيتر تاعك اليوم الحاله دونجي. الحاله دونجي باسكو من الناحيه الاقتصاديه هما واش حيصرى ايها الشعب الجزائري. هذا الحمير اللي على سده الحكم واش رايحين يديروا؟ ما عندهم حتى برنامج وما عندهم حتى شرعيه, والشعب موش مساندهم, والشعب طائر لبرا. واش رايحين يديروا؟ رايحين يغرقونا في دين ورا دين ورا دين ورا دين ورا دين حتى نلحقوا المرحله وين حتى وان انتصرت الثوره ما تقدر تدير والو. تلقى الجزائر مبيوعه على 400 سنه. واتونسيون يمكن الحكم يحلوا لو فونسي بور لي زيترونجي, يعني يحلوا بيع الاراضي التراب للشركات الاجنبيه. اتونسيون اتونسيون اتونسيون. هذا في المشاريع نتاعك اوجه الكلبه تبون, حاشا الكلاب, مي تو ريسومبل تالمون ان شيان تاع الكلب تاع تبون. والناس اللي معاه باش يديروا اونكور بلوس, يرشيو اونكور بلوس الغرب, يحوسوا يبيعوا لو فونسي. قال لك نحلوا مشكله لو فونسي. لو فونسي يعطل الاستثمار. لا لو فونسي هو بيع التراب نتاع البلاد. لكن الشعب الجزائري سوف يتصدى لكم والله ما تبيعوا متر كاري تاع تراب في البلاد. Et le CRUA est là pour vous dénoncer. Maintenant, je parle au nom du CRUA. Le gouvernement actuel, Djerra des compagnies, à leur tête Tebboune et les généraux, ils ont décidé d'ouvrir le foncier dans le programme économique. Juste après la consultation de la Constitution, ils ont le foncier pour l'étranger. يعني l'étranger يقدر يشري التراب في الارض تاع الجزائر. نفهموكم واش معناتها l'étranger يشري التراب. غدوه تجي شركه تاع دوله قويه تشري التراب ودير فيه كومبلكس توريستيك. غدوه انت عندك مشكل معها ولا تقلقها, على بالك باللي الدوله نتاعها تجي وتعلق الدرابو تاعها تما وتقول لك تقرب نشعل فيك النار. سي سا فوندر دو فونسيي, يبيعوا التراب. وهذا الحركي باسكو هو من اصله كلب بن كلب. هو اندلسي من يهود, نعرف منين جا, من لا مونغولي ولا من ربو منين جا, طاح في الاندلسيه وطاح عندنا حنا. ما عندوش حنان على الجزائر,
ما عندوش علاقه دم مع الجزائر، ما عندوش علاقه ارض مع الجزائر. هاد الكلاب هادو سي با دي زالجيريان، هادو ادنى اخذل القوم، هادو منافقين المدينه خير منهم، هادو اللي مذكورين في القران خير من هاد الناس. هاد الناس اسخط، هادو الناس كيما قوم صودوم غومور، قوم لوط اللي سخطهم ربي. هادو هما الناس اللي حاكمين الجزائر، وفهموها كيما حبيتو. Alors, réseau Star, le dépistage du virus chez l'Institut Pasteur Alger, 10 000 dinars par personne. C'est-à-dire que le Zawali, il monte. C'est trop cher. Et même c'est un mensonge. Est-ce qu'ils ont importé est-ce qu'ils ont importé les éléments de dépistage؟ ما جابوهمش. عندنا معلومات انه الجزائر ما امبورتات حتى moyens de dépistage. Parce que les moyens de dépistage rapides qui permettent réellement le confinement et la quarantaine quand c'est déclaré، ما نستناوش 18 ساعه باش نقولوا عنده الكورونا ولا ما عندوش. Il y a des moyens rapides maintenant sur place, on sait عنده ولا ما عندوش. Très bien. Monsieur Rahmani, il y a une vidéo qui tourne sur les réseaux sociaux de Boudra Reda qui dénigre Boumala et Tabou. Qu'est-ce que vous pouvez dire de cette vidéo? Je pense que vous l'avez vue. Vous l'avez écoutée aussi. Bon, on me l'a envoyé, j'ai écouté la vidéo de Boudra Reda. Boudra Reda, à la base, من التيار الإرهابي تاع القاعدة. بودرة رضا ماشي عميل من درجة أولى للمخابرات التركية، دونك من داخل في إطار الاستراتيجية نتاع الاستحواذ على المناطق كما نقولوا حنا اللي كانت فيها الدولة العثمانية بكري. بودرة رضا يعني عميل درجة أولى للمخابرات التركية، وبيان سور عميل لأنه في حالة أخرى هما كيكبروه، سينو كانوا يديوه المخابرات الأمريكية ويديوه لغوانتانامو، لأنه كان داخل في لي ريزو تاع داعش والقاعدة وفي الثورة وإكسيتيرا، وكان داخل في لي ريزو أوسي تيروريست في السودان. بون كي تهضر على بومالا وطابو أنا تاني نجاوبك ونجاوبك حنا بالأدلة، ونهار تحط رجليك في الجزائر نعقبوك بور اوترايزون اي تيروريزم انترناسيونال، داكور، باسكو تبقى ديما جزائري. ميم يديك الامريكان ندومونديو راباتريوك ونحاسبوك في الجزائر اي تو بيرا اون الجيري. ديجا هذه الاولى ابو درع رضا. دوكا نروحوا لبعيد، هو هضر على بومالا ولا طابو اكسيتيرا اكسيتيرا، مي هذه بكل داخله فاش في خطه تاع واش نتاع محاوله للحركه الاخوانيه العالميه اللي حكمتها قطر وتركيا للاستحواذ على الشارع الجزائري وتطوير المشروع الاسلامي. بصح المشروع الاسلامي على حساب قطر وتركيا، ماشي على حساب الامارات السعوديه. باسكو يفوك الناس تفهم دركا في العالم في التيارات الاسلاميه كاين تيار نتاع قطر وتركيا هو تيار القاعده، تيار السعوديه الامارات هو تيار داعش، وحنا في الجزائر مرفوضين فيكم في زوج. وهذا سيت ميساج من عندي انا، من عند انسان خدم في وضع ما في يوم ما في اماكن عده في قضايا ما. وين نطيروا معكم؟ نعرفوا داعش ونعرفوا القاعده ونعرفوكم، وحنا تاني كيما نتوما في التحركات نتاعكم تتغطاو بالقانون وتتعاملوا بعكسو، حنا نعرفوا تاني نتغطاو بالقانون ونتعاملوا بعكسو. vous n'aurez jamais l'Algérie à moi تقتلونا كاع، من الجزائر والله ما يديوها الاسلاميين، وحتى كون نشعلوها حرب ضاروس الاسلاميين ما يديوش الجزائر. التيار الاسلامي عمره لا يدي الجزائر، لانه تيار خاين، تيار خبيث، تيار ما عنده حتى وطنيه، عنده انتماء وولاء الى قوه خبيثه اجنبيه. الوحي نتاعها صهيو اسرائيلي والايادي نتاعها خليجيه. اسلاميين قيموا ترونكيل وانبار في الجزائر، والله اون فو لاسرا با فير. برك
إلا إذا أقمنا دولة القانون في إطار دولة القانون. الله يسهل عليكم، قدموا البرنامج ولا صوت عليكم الشعبية ليكم الجزائر، بصح باه تديوها خدعة وخداع وتركبوا الحراك وتحرقوا بومالا وتحرقوا طابو باش تركبوا نتوما وتديوها نتوما، والله العظيم حرب نداروس. والخطرة هذه نقولها بالك الناس تدهش، ما كانش الدي ار اس اللي يسلككم ابو لحيه، وزوري افير ا دي زالجيريان، والدي ار اس اللي كان مخبيكم ويخدم بيكم ما كاش. ونشوفوا بون اون سون فوت سا كي يجي وقتها. المهم لو ميساج اللي روشو، الدي ار اس اللي كان مبروتيجيكم راح، سيتو ما اكزيستيش، لانه حامي الجماعات الارهابيه الاسلاميه سيتي الدي ار اس. سي كلير منا جيسبر الشعب الجزائري انا قلت كلمتي اون طونك فرون دي فورس فيف، اللي يفهم يفهم واللي ما يفهمش الله يسهل عليه. برك عندي كلمه نقولها حقيقه نعرفها نتوجه بها للشعب نقولها، الباقي ما يهمنيش، اللي يفهم ولا اللي ما فهمش ولا Non, monsieur Rahmani, ils veulent avoir la vérité. Personne n'a eu la vérité. Personne, excusez-moi, monsieur Rahmani, personne n'a le courage de dire la vérité en face. احنا اون لو دي باسكو الجزائر في خطر والحاله دونجي، لانه الخطر المحيط بنا درك ماهوش غير امني، اول درجه سياسي، ثاني درجه اقتصادي مالي. ولما تكون التدهور السياسي ويكون التدهور الاقتصادي المالي وش يصرى؟ تيجي اوتوماتيكمون التدهور الامني. ما زالت عندنا اون فوناتر دو تير، ما زال عندنا مجال وين الشعب يسودي بعضاه. السياسيين يتوبوا لربي ويتوبوا بوليتيكمون مام. سياسيين ثاني توبه كاينه سياسيه، يبطلوا الشعوذه والحسابات نتاعهم الانتخابيه، لانه الجزائر كي تغرقوا بكل. واش رايحين تربحوا بني الكلاب؟ غدوه تجي شركه قدك من الخارج تحكم فيكم، تخدمكم انتم وولادكم، منيف ما عندكش تولي انت كرئيس جمهوريه تلحس بلسانك الصباط نتاع الشركه الاجنبيه. والله بكم غير كروشكم والشيعه والشعب يعيط عليكم وانتم تقتلوا فيه. نعم الدين السياسه اللي زي هذه، نعم بولديها الكلاب كاع. Alors, Madame Amel Dounia vous dit, bonsoir M. Rahmani, il faut se rendre compte que la série arrestation, libération est la stratégie du pouvoir pour entraver le chemin vers la démocratie, duper le peuple et gagner du temps. Bien sûr, يلعب معاهم مدام دنيا، il est en train de jouer. Parce qu'elle, il n'y a pas d'opposition, il n'y a pas de politique. نهار ناضت الثورة الشعبية هذه على بالنا كيفاه ناضت، نهار ناضت حطوا لي زيليمون تاعهم يقول لهم ما تخرجوش ممثلين، كيفاه تربح معركة بدون قيادة؟ الجزائر لازمها تبنى على أساس قانوني بحت، ما عنده حتى إيديولوجية وما عنده حتى ديانة. كيما نقول أنا ربي في قلبي والقانون في يدي، سيتو. ربي في قلبي والقانون في يدي. الكود لاروت عليه يمشي، قانون المرور عليه يمشي، ما في حتى ديانة، قانون مرور. تحرك ستوب كيحبسك البوليس تقول له كتبها ربي ايفا سانكسيوني. يقول لك الله غالب، ما كاينش الله غالب، هذه تكزيستيش. الله غالب في الامور لما احنا نعملوا كل ما بوسعنا وما نلحقوش. لا وي الله قادر على الامر، الله غالب صح. ما ندير والو، نحرق ستوب نحرق فروج ونسوق سكران وندير اكسيدون ونقول كاتبه، ما كاتباش كتبتها انت. Alors, une question de Hilal Bouarab. Est-ce que tu
tu ne penses pas que le retour de Chouchen est significatif du réveil des cellules mortes du terrorisme? Pour moi, oui, Chouchen, c'est le retour de l'islamisme. Je vous pose la question comme elle a été posée. D'accord, je réponds à la question. Chouchen, il est insignifiant. Que ce soit pour l'islamisme, que ce soit pour le terrorisme, que ce soit pour l'État en lui-même. Chouchen ما يمثل غير نفسه. Chouchen ما كان والو. Déjà c'est un schizophrène apparemment معتوه عقليا. هذا هو شوشان. دونك باش نهضر انا على شوشان تما طيحت قدري وطيحت قدر جبت القوى الحيه وطيحت بقدر الكرويه وطيحت بقدر الناس اللي تخمم على الجزائر من على 50 سنه كيف تكون. نهضر انا على شوشان. نهضرش على الناس هادو انا. Une question d'Elie Diamant pour Michel Rahmani et toute l'équipe. Bon, pouvez-vous nous parler des frontières maritimes algériennes et l'île Cabrera, s'il vous plaît? Merci. Là, l'Algérie كبرت les frontières maritimes. Ouais. كانوا في الأول 9 مايل مارين دوكا راحوا واقل Non, ماشي. Non, oui, c'est vrai. Il y a 2 zones. La frontière économique, ça fait دخلت فيها une كاينه la zone les eaux territoriales. Les eaux territoriales madame, c'est les eaux يعني تاع السياده الجزائريه الوطنيه. ومن بعد وراء السياده الجزائريه الوطنيه كاينه السياده الاقتصاديه. هذيك اوسع sur les eaux territoriales. Maintenant les îles اللي تهضر عليهم انا ما je suis pas au courant de leur statut. Mais on va poser la question. Je suis pas au courant. Mais la zone maritime تاعنا حنا maintenant انا نقول لها madame si vous intéressez à la zone maritime, moi je vais vous orienter autrement. Qui exploite actuellement les licences de pêche نتاع le thon? Qui exploite les licences de pêche نتاع المرجان? Qui exploite les différentes licences de la zone économique algérienne? Là, la question se pose. Et à quel prix? Et pour le compte de qui? Là, oui. Mais ce qui est sûr, jusqu'à présent, je peux vous garantir que le territoire national est préservé, réellement préservé. الحدود حاليا الإقليمية الجزائرية والحدود الاقتصادية الجزائرية لحد الآن ثم تعتبر محمية وما تقدرش يعني ماشي اللي جاي يقدر يقرب. مع تأزم الوضع ربما تغير الأحوال، لكن حاليا الجيش الوطني الشعبي قائم بالمهام نتاعو. ما نهضرش على شنقريحه والمعوج الحنك والناس اللي معاه. جو بارل دو لارمي اوبيراسيونيل تكنيك. باش الناس ما يفرقوش، لان انا ليطا ماجور بالنسبه ليا قلت لكم نضربوا بالنابالم، لكن لارمي خط احمر، الجيش الوطني الشعبي والقيادات التقنيه اللي فيه خط احمر. هادو ولاد الجزائر، ولاد الشعب، قراو عند الجزائر، فورماتهم الجزائر، امهاتهم الجزائر، يخدموا على الجزائر وراهم مثابرين على الثغور نتاع الجزائر. Monsieur Rahmani, une question de Salterouane. La chute du prix du pétrole et la faiblesse de l'Occident, c'est l'occasion pour faire fin à ces criminels du pouvoir. C'est possible? Non, il n'y a pas de faiblesse au niveau de l'Occident. Les multinationales sont toujours debout. Ils guettent. La preuve, كيما قالوها اليوم في un journal électronique algérien, la Russie قادرة تطلع البترول ولا غدوة تهبطوا. Non, le pouvoir هذا tout simplement il va mener le pays يعني ماشي على ديريف، اكثر من لا ديريف. Endetté pour combien de générations? رايحين يدخلوا الجزائر في مرحلة عبودية. كانت في مرحلة استعمار، راح تدخل مرحلة العبودية. C'est-à-dire même si on se débarrasse de ce système, l'Algérie sera endettée. كل نهار يكمل فيه تبون والحكومة نتاعو يوخر الجزائر ب 40 سنة. على أقل تقدير. لأنه لما تيجي الأزمة كما قال الأفغاني رحمه الله إن الأزمة تلد الهمة ولا يتسع الأمر إلا إذا ضاق. دوكا الأزمة جات، دوكا لازم نشوفوا الهمة التي تلدها الأزمة. لكن تبون الناس اللي معاه ما عندهم حتى همة. تعرفوا علاه؟ لأنهم يسون انكابابل، انكومبيتون، ما قادرينش، ماشي فحولة، ماشي رجال، ماشي جزائريين. Ils n'ont pas pu régler un problème sanitaire, ils veulent régler tout un pays, Monsieur Rahmani.
un virus. لا الفيروس الموستيك تيغري اللي جا قتل المقتل وراح. مهزلة monsieur Rahmani. Et surtout qu'aujourd'hui, ils leur ont donné des masques, les policiers. Avec le ridicule ne tue pas. Mais aujourd'hui, ils ont été ridicules. Quand il fallait qu'ils baissent les armes, où ils trouvent la chaîne. يا حفيدي هاد البوليسي يقعد في التاريخ متبهدله pour lui et pour toute sa génération future. Qu'est-ce que enfin De toute façon الشرطة الجزائرية خلاص في الجمهورية الجديدة Ouais. on doit dissoudre le corps de la police nationale complètement. complètement. يعني لو ديسودر ونعاودوا يعني نحلوا هذا جهاز الشرطة ونعوضوه بجهاز أمني واحد آخر جديد خلاص مبني على أسس واحدة أخرى، لأنه الجهاز هذا أثبت أنه جهاز خبيث معمر بالجهالة، الدواب، الحمير، الدواورية، البرانية اللي ما فاهمين في دين بابها الكلب بولون. عطاوه قزولة عند روحو ولا رادفو يضرب الناس. ما على بالوش باللي الشعب هذا كون يزعف ويسنرف عليه يشعل فيه النار. صاي لو سي با باسكو بغل، باسكو بهيم، باسكو هايشة. سي تو. D'ailleurs, Nasser Namoun vous dit Salam, je suis d'accord avec il arrête Selmiya et passer à une autre méthode plus dure et c'est fini de rester Selmiya surtout avec la police. لا سلمية هذه يا جماعة اللغة نتاع الناس اللي عندهم مصلحة، اللي عندهم مصلحة مع النظام هذا. سلمية كانت في بدء الأمر، كانت سلمية من أجل لو ميساج الانترناسيونال، لو ميساج الحق في 6 شهور الأولى. دوك مابقاتش سلمية. هادو اللي يقول لكم سلمية أقوى سلاح وسلاحنا ورصاصيهم هذا كاع خرطي. هادو يحوسوا على بلايص في البرلمان غدوة ومنظمين الجماعات نتاعهم باش يدخلوا البرلمانيات ويدخلوا المحليات واكسيتيرا. كل ساعة يحكي لكم جنرالات والتسعينات جنرالات والتسعينات. حكي لهم 2020 راح تخلع عليا الجنرالات راكم راهم هنا باسكو نتوما في التسعينات كنتو، سينو كونوا مطاروا هما. كاينه كلمه كنا نقولوها احنا وحنا شباب ما فاهمينش البوليتيك، كنا نقولوا سبحان الله كون الارهابيين في الجبل يحطوا السلاح ويزيدوا يديهم في السماء يطير نظام الحكم. والفاهم يفهم. À l'époque, on était certain si les terroristes déposaient les armes, le système en Algérie politique il change. Donc تفهموا شكون الاسلاميين معاهم كانوا هازين سلاح، كانوا هازينه ضد الشعب بأمر من البوليتيك نتاع الجزائر. وحنا اون ايتي لا باش نحدوا من القوه نتاعهم بأمر من البوليتيك تاع الجزائر. يعني او فينال حنا دي جون والاخرين دي جون حشاوها لنا كاع. مي درك فوقنا بصح درك فوقنا والله ما نخليوكم، باسكو بكري كانت الدايره مبروتيجيكم وليطا ماجور مبروتيجيكم وكانت الاركان مبروتيجيتكم. درك والله وتحركوا غير نطيروا معاكم اكثر من الجنون، غير نفرموكم فرم ولا نسكرفجوكم كما يقولوا في الجير ولا نرحيوكم كما نقولوا في قسطينه. سي ميم با لا بين باسكو لا سا دوفيان اون اوتر افير. ما بقات لا دوله لا بناء دوله، يا نتوما يا حنا. سي كلير monsieur Rahmani. فوالا يا دولة القانون يا خلاص. Rabia Kasba vous dit qu'il faut passer à une autre stratégie, dégoûter les sociétés étrangères en bloquant leurs sociétés. Bravo madame, vous êtes dans la stratégie du CRUA. Maintenant qu'on a publié la charte du CRUA, vous allez voir, on va s'adresser aux multinationales pour leur mettre les points sur les i concernant leurs investissements en Algérie. Et on va s'adresser à leurs actionnaires aussi. Et je crois que madame va comprendre ce que j'ai dit. Un témoignage de Flona Bani, elle vous dit on va vers l'esclavagisme. Déjà, on voit des Africains sont vendus en Libye et l'Arabie Saoudite, d'après une vidéo qui circule, a mis en vente 2 Marocaines. Ça ne m'étonne pas, madame. Ça ne m'étonne pas. Même حنا هادو رايحين يبيعونا. كون نخليو هاد الناس نعودوا الجزائريين حتى نتباعوا. محال الشعب الجزائري يقبل هاد الناس، محال. خامش كيما تبون يقبلوه محال. خامش إلى صال يا جماعة، أيوا شعب إلى صال احتراما للبيوت اللي راهي يتفرج فيها. خامج يا جماعة، واللي معاه خماج وحاطينه على الخماج. إي سون صال
على بالكم باللي في الدول في الخارج هذه حتى في الدول الديكتاتوريه واحد كيما تبون امبليكي في اون افير دو بلونشيمون دارجون دو كوكايين وبنو في الحبس محال يولي رئيس محال يحكم مسؤوليه حتى في ابسط الدول غير عندنا حنا المعجزه ويقول لك سلميه سلميه سلميتنا اقوى من رصاصهم هم ردوك اسكلاف هم تمسخروا بك هم جابوا لك شاف دايره انكومبيتون حطوه لك رئيس اون بليس مسخ باندي هو الي باسيبل بالك دو لا بين كابيتال كون نحاسبوه يا 300,000 لوجمون كي نيكزيست با كي اكزيست سور فاكتور كي نيكزيست با سور لو تيران 300,000 سكن اجتماعي في وقته هو Alors, Moudjahid Zahir, il vous dit, je propose des rassemblements devant le Mouradia de groupes de citoyens qui vont se relayer pour couvrir 24 heures sur 24 sous la protection de citoyens bénévoles et organisés. Pourquoi pas? Maintenant, toutes les options sont ouvertes. Tellement le halal est danger, ou le halal est mzrouba, toutes les options sont ouvertes. Parce que nous comme haja, rahin yaqtulukum. Ils vont vous tuer. بلا كريز ايكونوميك هذه اللي راهي جايه والماليه هذه اللي راهي جايه والضرب الاقتصادي اللي راهو جاي رايحين يحطموا الشعب الجزائري تحطيم شام وتام وشامل. دونك رياجيسي كيما حبيتو vous avez le droit. Alors, Hakim Kinouch, il vous dit, d'après certains, si on passe de la selmia à la violence, on nous sortira l'état d'urgence. هذه باينه هادو شكون يقول لكم فيها الخوانجيه يقول لكم فيها كان ليطا ديرجونس خرجوا ليطا ديرجونس خرجوا لارميطرا جربوا وليطا ديرجونس خاف منه تا انت كميت ميت تاك ميت غدوه كنت تكمل هكا راح تشوف ولادك بالجوع قدامكم ما تقدر دير والو لا لحقت على البصل والماء يغليك مليح ديجا ما عندك سبيطار ما عندك دواء ما عندك ترانسبور ما عندك سكن لائق الناس في الدواوير تصب الشتاء الناس تموت يجي الثلج الناس تموت يجي اي مرض الناس تموت واش من ايطا ديرجونس تخاف منه ولا العسكري هذاك تكروا اللي يخرج في ايطا ديرجونس عايش لا بيل في او في الميزيريا وثاني هو كنت زيد عليه شويه يقول لك نعبوا حياه روح اسعي كابران قول له كاينه طريق هربا حرق لخالتك يروح. S. Bouillot, il vous dit, le fils est un parti terroriste. Hamas aussi, je suis l'homme du terrain qui a chauffé les canons à son temps. Maintenant, il faut que M. Rahmani mette le point sur cette catégorie amnésique. J'ai mis le point. Il n'est pas question, mis à part l'établissement de l'état de droit, personne n'aura la suprématie de la politique en Algérie. Tu as le droit d'être un islamiste politique, mais dans le cadre de l'état de droit qu'on aura bâti avant, انسى كاع انسى تجي من الطاقه ولا من الريقوله ولا من عين لقنه باسكو نتوما فيران انسى مسدود عليك بارتو. نهار نديروا دولة قانون والقانون مكتوب في الحجرة في الصخر في يجي من بعد تكون إسلامي ولا داعشي ولا قاعدي سي طون بروبليم باسكو تبوجي القانون يقطع لك راسك. دولة القانون هي الصح تحمي الجميع مي قبل لا تحتموا المشروع تاعكم لا. Pourquoi ils prennent des risques, M. Rahmani, alors? Ils pensent être protégés, ces gens? Bien sûr. Tu as une catégorie وراها قطر la Turquie, c'est des milliards. Et tu as une catégorie وراها الإمارات والسعودية, c'est des milliards aussi. مي هادو كيما كلاب السيادة زفر المطلقهم يجريو. Alors, FO vous dit grève générale pendant 15 jours officielle, l'État tombe. Grève générale, si vous bloquez tous les aéroports et les ports, l'État tombe. Oui. Adonis, vous dites Boun a dit le Hirak a sauvé l'Algérie du chaos. Qu'en dites-vous, M. Rahmani?
Je crois qu'il est bipolaire, Waqila, monsieur Rahmani. Non, mais... Ou alors il ne doit pas voir la réalité. Non, Il mais... fait un déni peut-être du... Non, si tu veux, c'est une forme de mensonge politique. C'est-à-dire pour dire, le Hirak a sauvé l'Algérie et moi, je suis le résultat du Hirak. C'est pour se donner une légitimité. Il va absolument. Hein. Bien sûr. Pour asseoir son pouvoir et le pouvoir des pieds blancs derrière. Il ne faut pas oublier les pieds blancs, ils sont toujours là. Seul l'état de droit permettra de mettre fin aux agissements délictueux des pieds blancs et aux crimes que les pieds blancs sont en train d'orchestrer contre l'Algérie, le fameux génocide contre le peuple algérien. Seul l'état de droit peut mettre fin à ça. D'ailleurs, M. Rahmani, pour la nouvelle République algérienne, tous les génocides, il faut sortir tous les génocides, parce que les génocides ne datent pas que de 1954, mais ils datent de bien avant. Chauffé. L'histoire d'Algérie doit être écrite, enseignée et surtout fêtée. كل génocide عاشوا الشعب الجزائري راح نعملوا له نهار نحتفلوا به يبقى في الذاكره نتاع ابنائنا واحفادنا وابنائهم واحفادهم باش نكونوا ديما دوله ديما عصا روحها من كل خطر محدق بها ونكونوا دوله حقيقيه عندها هويه عندها اخلاق عندها مبادئ عندها مستقبل كيما كان عندنا تاريخ. وبرك انا من الكذب عرب ما ناش عرب مسلمين هي عرب لا كيما قال مفدي زكريا قلتم الاسلام قلنا مرحى قلتم العروبه قلنا كسيله اولى انا كيما مفدي زكريا قلتم العروبه اقول كسيله اولى. Alors, Morad Nasser vous dit qui va garantir l'état de droit si les islamistes intégristes prennent le pouvoir? Il ne faut pas qu'ils prennent le pouvoir. Il ne faut pas qu'ils prennent le pouvoir. Si les intégristes prennent le pouvoir, eh ben c'est au peuple de prendre les armes. C'est tout. Il n'y a personne qui prend le pouvoir en Algérie de manière dictatoriale. C'est fini. Les courants islamistes, on n'en veut plus. On n'en veut plus. Ils font de la politique, ils peuvent gagner un peu au Parlement, je ne sais pas où, mais dans le cadre de l'état de droit. Mais venir prendre le pouvoir de force, non. La force, on y opposera la force. وما كانش سلميه هذه. سلميه اللي حطوها في لوني يقعدوا عليها. كي تعود في الجزائر واحد يدي البوفوار عنوة يبقى العنوة نقابلوها بالعنوة. maintenant كان الشعب كامل حب يعيش كيما في الرقة وفي الله يساعدك حاجة أخرى. C'est un choix du peuple. Si le peuple a choisi de vivre sous l'esclavage de l'état religieux, ça, il a le droit. Alors, Cynthia il dit ces mafieux pensent gagner du temps en maintenant Karim Tabou en prison. Ont-ils tort? Oui, mais il faut que Karim Tabou soit relaxé déjà. Et puis, il n'avait même pas à l'emprisonner. Mais Karim Tabou, même ça ne changera rien en fait. Ça ne changera absolument rien. Nidam Hada, à la belle oublie, il n'y a pas un appareil politique en Algérie. Les mecs de Cheikh Daleh. Donc, il Karim Tabou, ça ne lui pose aucun problème. كيما طلق بومالا كيما طلق بورقعة. غديري est un problème pour l'État algérien. غديري يكون يخرج على بالهم باللي d'abord il baissera pas les bras, il va réclamer en tant qu'homme politique une position politique. Et il va pas reconnaître la loi ديال هذاك البقرة اللي مات هذا اللي قتلوه هذاك البغل هذاك قايد حليمة هذا. Il va même pas la reconnaître. Alors, une proposition de Lézio, je vous la lis parce qu'il vous dit qu'il faut lancer un appel aux hackers algériens pour paralyser les réseaux des ministères de l'énergie et autres. Tu n'as même pas besoin de hackers. Déjà, c'est paralysé. Vous croyez qu'il y a quelque chose dans l'énergie à Nafzer? Tout est géré aux États-Unis et en France. Mais le ministère de l'énergie, mais c'est ou c'est juste un écran. روح قول المينيستر de l'énergie قداه المتر كيوب مبومبي تاع غاز je le mets au défi اللي كان على بالو.
Alors, Boudjema Bendiga, il vous dit il faut changer le jour de manifestation pour paralyser le pays. Il faut toucher vraiment l'intérêt de la mafia. Ce que vous avez dit. L'intérêt de la mafia, c'est les multinationales. Il faut toucher aux multinationales. C'est tout. عطلوا المصالح نتاع الشركات الدوليه، اغلقوا لي بور، لي زايروبور، كاميو مهبط السلعه مديها لشركه اجنبيه تخدم في الصحراء، ما دير والو للشوفور وما دير والو للكاميو، قطعوا له الرد يتعطوا 4 ايام. سي تو. بيست يهبطوا فيها لي زافيون تاكسي اللي جايبين لي زانجينيور نتاعهم كسروها. سي تو. اي فون ستابي 21 جور باش يريباريوها. Tout ça, c'est de l'argent perdu pour les multinationales. Et les multinationales n'aiment pas perdre l'argent. Ou l'actionnaire تاعهم ما يحبش يسمع باللي كاينه une perte d'argent par rapport à l'investissement في un pays où la cartographie comme étant pays dangereux. وين les franchises d'assurance طلعوا. le jeu réel. تحبوا تضربوا المافيا هذه؟ اضربوا اصحاب المصالح تاع المافيا هذه. شكون اصحاب المصالح؟ ماشي المافيا ولد فلان وبنت فلان وخرجت مع ولد فلان وتشطح في الديسكوتيك. نو الكاميو اللي مهبط البايب للشركه الاجنبيه خليه يتعطل 5 ايام في كاش ريستورون نقولوا للشوفير روح ديبوزي بلانت. سيتو. هنا يفهموا يورا اون بريسيون ريال. Alors, Malik Ali vous dit il faut savoir que tous les opposants politiques, y compris Tabou, ils sortent tous muselés et formatés par la Isaba. C'est le deal. Donc, les opposants politiques, c'est du shkoupi. نبصم. C'est mon avis aussi. Ça a toujours été leur façon de... On ne peut pas faire de politique في وسط الجزائر. C'est un État mafieux dictatorial. C'est une pourricature. Les gens qui veulent faire de la politique doivent quitter l'Algérie. Sinon, tous ceux qui font de la politique, وهما في الجزائر فيهم ريحة الشمخ. Alors, Moudjahid Zahir, il vous dit, Monsieur Rahmani, notre révolution n'est pas organisée par manque de représentants. Mais maintenant, nous n'attendons que ça, en attente des instructions du CRUA. Ils vont arriver les instructions du CRUA. Là, on a reçu les premières lettres qu'on va adresser aux multinationales. On est en train de les étudier, de les peaufiner. Et on va les faire descendre dans la presse internationale. Et on va rencontrer normalement les directions des multinationales qui travaillent en Algérie pour leur dire, attention, il faut lâcher ce pouvoir. Le pouvoir est au peuple. Auquel cas, ils n'écoutent pas ces multinationales. Il faudrait que le peuple... Écoutez, après, c'est les actionnaires des multinationales. Après, c'est le peuple qui doit réagir. C'est-à-dire, le peuple doit... لازم يقطع بين الشمال والجنوب الطريق. كاميو ما يفوت. أي كاميو حرقوه. أي سلعة هابطة الجنوب حرقوها. أبار المواد الغذائية. أي بيس داتيريساج. حاصروا لي زايروبور. لازم الشعب يدافع عن نفسه. أو تموت أنت كي الكبشة. يحطك القبلة ويذبحك وأنت تتفرج. لا يلبس لك خير لا توني أورانج هذيك اللي يلبسوها تاع داعش في الموصل. ويذبحك. faut se défendre merde. faut se défendre. et puis la défense سهلة. بلوكيو الكمين. بلوكيو ترانسبور روتي. كسروا الراية تاع الترانات. بلوكيو ترانسبور فيروفيير. بلوكيو لي بور. سي با ديفيسيل. الروح الإنسانية غالية ما تتناولهاش. بصح العتاد احرق واش حبيت كسر واش حبيت انت ماكش رابح ماكش رابح انت ماكش رابح ماكش رابح تخليه يربح ويبزق عليك كسر له الماتريال سيتو ونشوفوا لك اللي ميتيراسيونال ما ركعوش اخي عندنا مثل احنا يقول لك نلعب ولا نحرم لكن الشعب ما يستفادش سكارة واحد ما يستفاد والشعب الجزائري اللي فوق انا في الزبل نكون في الزبل خلاص سيتو بارك ودور كاين بعض الاصوات يقول لك باسكو نتوما في الخارج نقول لك حاجه جايتك ازمه ماليه فايت مام تروح تدي دراهمك بالبوسطه ما يعطيوكش باش نزيدها لك دونك ما تقولش راني في الخارج راني نخمم عليك انت اللي رايحين يسحقوك
Alors, Hanna B, nous sommes Chahman, désolé, il y a beaucoup de gens qui aiment vivre Medloulin. Je me retrouve parfois dans des situations où je fais la morale à des connards, excusez-moi, je lis exactement, dans mon entourage, Walou, l'hypnose. لا كان لا ماجوريتي حابين يعيشوا مدلولين بصحتهم الدل والله يزيدهم منه دوبل. وانت ولا انتيا ديري مجهودك باش تخرجي من بلاد الدل، باسكو كاينه ايه قرانيه تقول اولم تكن ارض الله واسعه. سيو لا كان عاد الجزائر اللي فيها كل حابين يعيشوا في الدل، إبا الناس اللي ما يحبوش الدل عليهم الهجره. هذا واش نقدر نقول. بصح انا اليقين نتاعي الجزائريين ماشي فاهمين برك، بصح والله ما يحبوا الدل وما يعيشوش مدلولين. الجزائريين نساو رجاله فحوله وفحلات، فهميهم برك وين جا مربط الفرس وما يسمعوش للمشعوذين برك. Alors, il y a Mehdi M, il faut détruire les biens des généraux et leurs familles, même à l'étranger. Donc, on nous l'a déjà proposé. يا ولدي ما تكسرش راسك. 3-4 شجعان يهزوا بيلدوزر يضربوا بايب في الصحراء سي بون تبدل النظام هذا كاع يطيح. تكسروا في راسكم نتوما. 3 عباد يطيحوا النظام الجزائري. 3 عباد يطيحوا النظام الجزائري. 3. باسكو كي القوى الاجنبيه اللي من وراء الشركات الاجنبيه تفهم باللي النظام هذا ما قدرش يحمي المصالح نتاعها، يقطعوا له راسه ويهبطوه للشعب ويسلموا السلطه للشعب وتولي المفاوضه مع الشعب مع ممثلين الشعب. وحتى كي ما يلقاو والو يلقاو الكرويا كاين هنا. Il porte la voix du peuple. Il représente pas tout le peuple, mais il porte la voix du peuple. واللي يقول الكرويا ما يمثلنيش نقول له وي انت ما يمثلكش، يمثل ناس اخرين. Alors, Flona Bani dit certains pensent que vous êtes contre l'islam. Lorsque vous dites que vous refusez l'État islamique, alors ils ne savent pas que l'islam interdit l'État religieux en instaurant un État civil. محمد عليه الصلاة والسلام في المدينة كان أول بشر خلقه الله أحدث النظام المدني. النظام المدني يعني في ظل القوانين عاشت كل الديانات، حتى الديانات اللي تعتبر ملحدة كافرة مشركة. والإثبات على ذلك اللي قتل سيدنا عمر كان مجوسي من عباد النار ومعروف في المدينة باللي مجوسي وعنده حانوت نتاع حدادة فورجورو. واحد ما يعلمنا ديننا. الدولة الإسلامية ما كاش، الدولة الإلهية ما كاش، باسكو جات كاينة كون محمد عليه الصلاة والسلام أول واحد من أعلنها. هادو بكل شعوذة تاع أحبار بنو إسرائيل تاع ناس مدلسين كيما كعب الأحبار وأبو هريرة، هادو هما المدلسين اللي خلاوها على الدين لمصالح سياسية من وقت بنو أمية وهما جايين. جات الانتليجنسيا الغربية واستعملت نقاط الضعف في التفكير الإسلامي واستغلتها. Le prophète, Flona, prophète a instauré le premier état civil. Exactement. C'est des incultes هادو، normal. مي انكولت البروبليم ما يهمنيش. انا حاجه وحده، انا مسلم، جو سوي مسلمون، انا على دين محمد، بصح ماني على دين حتى واحد من الناس اللي جاو من وراه وناضوا يحاجيو ويخرفوا. ماني ملزم بتفسير حتى واحد، ماني ملزم بأبو حنيفة لا بحنبل لا بالمالكي لا بالشيعة لا بشي باشكون، ما ملزم بوالو، ملزم بالرسالة المحمدية فقط، فما عدا ذلك عندي أنا هذيان. سيتو نهضر هكا أنا هكذا.
Monsieur Rahmani, les questions reviennent. Il n'y a pas beaucoup de doubeb, malheureusement, ce soir. Donc, est-ce que vous avez une dernière... سي كاينه حاجه اون ريمارك. كون جا الاسلام نتاع بنو اميه وتاع بني العباس اسلام صحيح، والاسلام نتاع دول الخليج درك صحيح، ماشي المسلمين في كل دول العالم اللي يجي يقتلهم ويعفسهم ويعفصهم ويحرق المساجد ويكسر الدنيا والقتيله فيهم والتذبيح فيهم والتهميش فيهم. ماشي كي تروح لسوريا كي كانت على ديدانها المسيحيين مرفهين والمسلمين في الزبل، وكي تروح للبنان المسيحيين مرفهين والاديان الاخرى مرفهين والمسلمين في الزبل. تعرفوا علاه؟ باسكو الفكر اللي جابوه تاع الخليج فكر الزبل، ما عنده حتى علاقه بالاسلام. الحمد لله كما قال روجي كارودي، قال له ميرسي مون ديو دافوار كوني الاسلام افون دو كونيتر لي ميزيولمون. وانا نقول الحمد لله انه عرفنا الاسلام المحمدي وما تبعناش هاد بني الكلاب هادو واصحاب الافكار هادو الريتروغراديه هادو المتخلفه هذه اللي هي في اصلها تحب تستعبد الشعوب وتعمر بطونها ودير حريم السلطان. انا شفنا هذاك السديس نتاعهم كانوا يعبدوه، شفناه واش قال على الامريكان وترامب، وشفنا هذاك نتاعهم تاع الخليج هذوك بالحي هذوك الحي العتارس هذيك اللي كانوا يعبدوا فيها، شفناهم دوك لي ديكلاراسيون تاعهم. في هذه نقول انا فيف محمد بن سلمان دار فيهم الرب، نعت لكم باللي بولحيه بكل منافقين. فيف بن سلمان هذا بي ام اس هذا باسكو عراهم بكل طفل تاع 26 و 27 سنه. الدين نتاعكم اللي جايبين هنا نتوما بدلوه لكم هو شقلبوا. لا مي ربي يجيب ينصر الدين هذا، ينصر الدين هذا دين نزل رحمه للعالمين ينصروا. جاب بن سلمان باش يبين لهم بلي هادو بولحيه والقناطر هادو منافقين، هادو تاع منفعه، هادو تاع سواك وحروز وقطران ويبيع لك حدا المساجد سيدي مليون دو دولار ورقيه وطب نبوي. الرسول لم يكن طبيب وعمره ما داوى واحد. وكاين حديث في البخاري يقول لعائشه يقولها تجوز شفاعتي في الآخرة ل70,000 إلا الراقي والمسترقي. ويقول لك الرقية طب نبوي. واحد الحكايات عند الخرافات. بون اونكرو لو سوجي باسكو ندخلوا في حاجة أخرى. Madame Leïla Barès vous dit réveillez-vous les Algériens. Réveillez-vous les Algériens. Eh bien Madame Barès, c'est le mot de clôture تاعي. Algériens, réveillez-vous. جزائريين نوضوا فيقوا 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 فيقوا. والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا شيخ.